درہبات، وش اتک کنیں شمارا وتی چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ مروچی ما شمئے دیما پیش کنیں بلوچی اہدی کسہ نصیب۔ اے واجہ بوہیر کلانچی ءَ شوہاز کتگ ءُ آئی ءِ کتاب من ءُ رستوں نلے بوتوں ءَ ہوار انت۔ روچے روزگارے ہست ات بادشاہے۔ بادشاہ واجہ ہداوند وت انت، بلے آ سرڈگاری بادشاہے ات۔ آئی ءَ جنکیں چکے ہست ات، آئی ءِ پشت پد ہمے یکیں جنک ات۔ آئی ءِ جنک رنگ ءُ دانگ ءَ بے درور ات۔ یک روچے گپ گپ ءَ پت ءَ گوں جنک ءَ گوشت کہ منی چک، تو رستگ ءُ مزن ئے، من دلمانگ آں انچیں زاماتے بزوراں کہ ترا اژ من مہ سندیت ءُ دور مہ بارت۔ جنک ءَ درائینت کہ باریں منی بہت گوں کیا جنت، بلے من زاناں ہرچی منی نصیب ءَ نبشتہ انت، ہما وڑ بیت۔ بادشاہ ءَ جنک ءِ گپ دل ءَ کت۔ آئی ءَ بادی ئیں برازتکے ہست ات، آ پادی ءَ لنگ ات، دستی ءَ منڈ ات ءُ چماں کور ات۔ آئی ءَ وتی جنک گوں ہمائی ءَ سانگ دات ءُ سانگ ءَ پد گوں جنک ءَ گوشتے کہ تو گوں وتی مرد ءَ چہ منی شہر ءَ بلڈ ءُ برو، من چاراں باریں تئی نصیب ترا چے دنت۔ اے دگہ روچ ءَ جنک ءَ گوں مرد ءَ لڈت۔ آ چہ شہر ءَ در اتکنت ءُ شپجاہ ءُ روچجاہ لڈان ءُ بوجان جیشا ولایت بیتاں۔ بیگاہی ءَ آہاناں ماں سیاہیں جنگلی ءَ شپ ءَ گپت ءُ آہاں پہ شپ ءِ گوازینگ ءَ ہمے جنگل ءَ درچکے ءِ چیر ءَ داشت۔ گوں تہاری ءِ مانشانگ ءَ سئے مرگ اتک ءُ ہمے درچک ءَ درنگش کت۔ یک مرگے ءَ گوشت، شپ مزنیں کسہے بیارئے، داں شپ دیمترا بکنزیت۔ دومی ءَ گوشت کہ شپ ءَ گوش پر انت ءُ روچ ءَ زبان۔ سئیمی مرگ ءَ درائینت، ماں شپ ءِ سر ءَ اے سیاہیں جنگل ءَ کئے ہست کہ مئے گپاں گوش بداری؟ مرگ وت مہ وت تران ءَ اتاں ءُ جنک بے توار ءَ گوشداران ات۔ یک مرگے ءَ گوشت، ہمے شاہ ءَ کہ من درنگ آں، اگاں اشی ءِ تاکاں کوری ءِ چماں بمشے، آئی ءِ چم پچ بنت ءُ آ گندیت۔ دومی مرگ ءَ گوشت، ہمے شاہ ءَ کہ من درنگ آں، اشی ءِ ٹال پہ ہرچ وڑیں نادراہی ءَ نہ رستگ انت۔ سئیمی مرگ ءَ گوشت، ہمے لمب ءَ کہ منی درنگ جاہ انت، ہمیشی ءِ چیر ءَ مزنیں مال ءُ مڈی یے کل انت۔ گوں سئیمی مرگ ءِ گپاں سالونک ءَ چشت ءُ مرگاں بال کت۔ بامسار ءَ جنک پاد اتک ءُ یک شاہی ءِ تاکی شورتاں ءُ دومی شاہ ءِ ٹالی برتاں۔ تاکی وتی لوگ واجہ ءِ چماں مشتاں، آئی ءِ چم پچ بوتاں۔ ٹالے مرد ءِ بڈا جت، آئی ءَ ہوپ شارات ءُ پلگدیں ورنایے بو۔ دوئیناں ٹکم ءُ کوڈال کت ءُ زمین ءِ چیر ءِ ہزانگ کلونڈت ءُ در کت۔ ہزانگ ءِ دست گرگ ءَ رند آہاں چہ شہر ءَ استا ءُ بانبند آورتاں ءُ ہمے جنگل ءِ جہمننداناں شریں بان ءُ لوگش بست ءُ دات ءُ وتی گورا اڈینتنت ءُ پہ وتا ہنچیں بلوریں ماڑی یے بستش کہ دو چم ایر کن ءُ بچار۔ پدا ہمدا کشت ءُ کشارش کت۔ جنگل آباد ءُ گل ءُ گلزار بوت۔ چہ کش ءُ گوراں آدگہ مردم لڈت ءُ اتکاں ءُ ہمے جنگل شہر ءُ بازار بوت۔ یک روچے بادشاہ گوں وزیر ءُ لہتیں سپاہیگ ءَ سیل ءُ شکار ءَ در کپتگ ات۔ تران ءُ گردان آہانی سر ہمے بازار ءَ کپت۔ بادشاہ ءَ سیاہ جنگل آبادی ءَ دیست، آ گڑت کہ منی ملک ءَ ہنچیں بازارے ہست کہ ایشی ءِ بان ءُ ماڑیانی دیما منی شہر ءِ بان ءُ ماڑی بدجلوہ آں۔ چد ءُ پیسر نہ من اے شہر ءِ نام اشکتہ ءُ نہ کسی ءَ اے شہر ءِ بابت ءَ گپ جتہ، اے الما نوکیں شہرے۔ بادشاہ ءِ جنک چہ ماڑی ءِ ٹل ءَ ہمے سوار ءَ چارگ ءَ ات۔ انچو کہ آ نزیک ءَ اتکنت، آئی ءِ چم بادشاہ ءَ کپتاں۔ آئی ءَ کاردار ہکل کتاں کہ گشادی ءَ جلاں چیر گیجیت ءُ مردماں بنادینیت۔ کارداراں رسگ ءَ جل چیر گیتکاں، مردمش نادینتاں، آپ ءُ تامش کتنت۔ جنک گوں دزگوہاراں شت ءُ مردمی تیار جوڑی کتاں۔ جنک ءَ سریگ پالوش کتگ ات، پمیشکا بادشاہ ءَ درست نہ کت ءُ نزانتی کہ منی جند ءِ جنک انت۔ آئی ءَ کاردار توار جت ءُ گوشتنت کہ اسپانی بار ءُ تنگ ءُ زیناں بگریت ءُ آپ ءُ کاہ ءُ کدیمش بکنیت۔ کارداراں اسپ آپ ءُ کاہ ءُ کدیم کتاں۔ آئی ءَ پس ءُ گوشت کتگ ات، سبارگ ءِ چن ءُ لانچ ءَ ات، داں آئی ءِ لوگ واجہ ہم اتک ءُ سر بوت۔ آ دیوان ءَ شت، مردمی وش اتک کتنت ءُ گوں آہاں گپ ءُ دیوانی کت۔ بلے یکے ءَ نزانت کہ اے مرد بادشاہ ءِ ہما کور ءُ بادی ئیں زامات انت۔ جنک ماڑی ءِ دریگ ءِ دیما نشتگ ات ءُ پت ءَ چارگ ءَ ات۔ آئی ءَ مرت کہ پت ءِ دل ہمے ماڑی ءَ مان انت ءُ آئی ءِ دلگوش گوں منی ماڑی ءَ انت ءُ یک گوش ءَ نیم چمی ءَ منی ماڑی ءَ چارگ ءَ انت۔ سبارگ ءَ پد بادشاہ ءَ گوں ہمراہاں پشت مان دات ءُ شت، بلے آئی ءِ دل ءِ دو بہر گوں ہمے ماڑی ءَ ات ءُ آ دلمانگ ات کہ پندلے بسازیت ءُ ہمے ماڑی ءَ دستی بکنت۔ جنک ءَ بیگاہ ءَ گوں وتی لوگ واجہ ءَ سوڑ ءَ کت ءُ استائی لوٹائینتنت ءُ آہان ءَ پرماتی کہ آ گوربام ءَ بادشاہ ءِ ہلک ءَ برواں، پہ آئی ءَ چہ منی ماڑی ءَ ڈولدارتریں ماڑی یے ببنداں۔ استا بادشاہ ءِ شہر ءَ شتاں، و آہاں شپ ء شپ چر جتنت و بنپدش پاد کت۔ سہبا داں بادشاہ ء بست کت و چمی پلپٹینتنت و بنپدی دیست۔ چہ استاہاں جست کت کہ شما چے کنگا ات؟ آہاں گوشت کہ ما واجہ ء گپتا پہ تو ماڑی یے جوڑ کنگا ایں۔ بادشاہ ء وتی ہاسیں وزیر لوٹائینت و گوں آئیا گوشتی، منی دلا بوتگ کہ ہمے مرد ء ماڑیا بپلاں و آئی ء لوگ و جاگہاں دستی بکناں، بلے بیا کہ آئی ء استا شپ ء نیما اتکگنت و پہ من ماڑی یے بندگا ہاں۔ من اژ وتا پرشتگ و ژنداں، چہ آئی ء نیکیناں در اتک نہ کناں۔ اے دگہ روچا بادشاہ ء نپرے دیم دات و گوشتی کہ پلان روچا شمئے ورگ گوں من انت، شما منی گورا بیائے۔ ورگ ء روچا جنک گوں وتی لوگ واجہ و کارداراں بادشاہ ء شہرا شو و آئی ء مہمان بیت۔ بادشاہ ء آہانا پہ دپ و دست زرت۔ گپ و رپ ء نیاما بادشاہ ء جست کتنت کہ شما کجے مردم ات و کئی مردمان ات و شمئے کسب و کار چی انت؟ جنک ء کسہ چہ بنا گپت و سوچن داں بندیگ دراہیں سرگوستی گوں بادشاہ ء درشان کتنت کہ بادشاہیا گپی ء سرا وتی جنک گوں لنشیں مردیا سانگ داتگ ات و شہر بدر کتگ ات۔ بلے جنک ء نصیبا آئی ہمے کور و بادییں مرد واجہ ہدا ء دراہ کت و آ گنجانی واہند کتنت۔ جنک کسہ ء آرگا ات و بادشاہ ء ارس ٹپ ٹپ ء رچگا اتاں۔ جنک ء دیست داں پت سک گمیگ و ملور انت، گڑا آئی ء دل داشت نہ کت، آئی ء وتی روبند بوتک و گوشت ئے، شر بچار، من تئی ہما لاڑکیں جنک آں و اے ورنا تئی ہما کور و بادییں برازتکے کہ تو منا داتگ ات، بلے منی نصیب ء منا اے حد ء سر کتگ۔ بادشاہ ء وتی جنک و زامات گلائیش کتنت و گوشت ئے، آ روچی من گوں شیطان ء گون کپتگ اتاں، بلے تو راست گوشتگ ات کہ ہر کس وتی نصیب ء۔ بادشاہ ء شپ ء آ وتی گورا داشتنت۔ سہبا گوں زامات ء دربار ء شت۔ آئی ء وزیر و گزیر و دربار ء نشتگیں مردمانی دیما جار جت و گوشت ئے، چہ مروچی ء ملک ء بادشاہ اش انت۔ آئی ء زامات شاہی تہت ء نادینت و وتی پاگی آئی ء سرا دات۔ بلوچی plate form YouTube channel.